دوستا سلام، در کجا هستین؟ جور باشین، نخود خوش باشین دیگه. خنجقه ازمو باشین. مو صبا اول خدار غزنی موری، امو تو بگیم نه؟ صبا اول خدار غزنی موری، موگه که انو از 50 سال بال چیز میدیه، پسابرود بوری، شاید خدای مورم بیدیه دیگه. اونو کارایه دیگه، خانه لالی مم امونجیه دیگه، خانه باچه کاکایم امونجیه. اگه شد خانه زوام موری، اگه نشد خیر. اره دوستا و قوم عزیز سلام، امیدوارم صحت سلامت به پناه خداوند باشید. مو رایی شده به خیر طرف غزنی. آبه ما قد آتیم قصد دره بوره پاسپورت بگیره دیگه. مو باشه شاید به درد بخوره گو غیتا دیگه، اگرچند فعلا خو جای رایی هم نید نه؟ نه. اره دیگه، پاسپورت گرفتن خیلی سخت شده، به مو خاطر موگه که روزای چهارشنبه در غزنی امی نوبت ولسوالی مالستانه و کسایی که از 50 سال بالتره اونا ره پاسپورت میدیه. مو بری که یا تیم خطابین پاسپورت گیر شی میه یا نمیه. شاید خدای که بایه. اره، یا پاسپورت گرفته مره، ما هم مروم اموتر، ما چه کار مروم؟ تو کم من گفته میدک پیواز قنجقه ازمو، مو بلد ملد نی نه. منظور چی که نموری؟ بوکس نیلغه یا بیچاره. نیلغه بر رای خو. منظور تس نیلغه یا دیگه. اره، میرخم بوریم بینگردیم که چی میشه دیگه. آبه می کمک. دوستا شمم دعا کن، شاید پاسپورت گیر ازمو بایه. اره، انشالله. تا شمورم نگاه کنه، مشکل کل گیر حل کنه. آمین. بریم که چی میشه. یک کمک سوقاتی موقاتی ما بیم دل شسته بیگره بلده خانه مامای ما دیگه، خانه بچه کاکای ما. خانه کاکای ما هسته، خانه خود کاکای ما کم دوره، اونجا نخواد بوری. بازرت موری؟ نه نه، پارسال رفته دی، بیچاره گور خدا نگاه کنه. اره، او خانه زو در قرباغیه، نخواد. خلاصه اگه مسیر مخورد خو انشالله اگر وقت شد اگه موری اونجا، اگه نشد که خیره. نه، ویش خدا نگاه اره، و جانش جور باشه دیگه، همون کافیه. سوقاتی چیز خیلی میگیری یا بی؟ هیچ خیلی نیم، ما میرو مندوم. خیر دیگه، دو چو نگره یک سلافی در دوایی. خب دیگه دوستای، زمستای دیگه معمولا کل چیز میزا خلاص میشه از قبیل دوایی دیگه و دیگه بیا. میگه نه تر منده، نه تر خشک منده، نه تر رسیده. اره. اره دیگه، آنار خدا واسه خیر. همسون چی از دکان مکان گو خیلی. انشاءالله. دیگه زمانای وقت که بود مو مسافرت که مو رفتی، حالی آبیم گفت که من اصلا نلغه او تست بلد نیم. ما دفعه اول که مو رفتیم تو مار خیلی بایم ترسن. دفعه اول کابل رایی اشته ما بیم، بچه ما گوشت باشه دیگه که روپی خره بنزین جیب خو که دیس خود در راه رفتی از بلیش بیگر. مردم کابل گرگل دیگه. البته مرد بیخین مردم نه، مو بعضی مثلا منظورش که دوز بگیری زیاده، یعنی متوجه باشی، فکر خو بیگر. سخت بود دیگه، زور یا مو رفت میماد می‌کرد پیش گومشتن. اره، بازم ما خود تست سر کابل رفتیم، خدا رو شکر کدام حادثه پیش نند، از این به بعدم انشاءالله پیش نیاد. خدا بزرگه، چی می بد خورده خدا کور پیدا کس باشه. اره. خب بری دیگه. اره، بری. بری. امزو دوایی الاف اخس بیگری. خب. دیگه سوقاتی موقاتی بیگری که چی میشه. نیلغه، یک سلام بدی بلده دوستا. سلام دوستای عزیز، امیدوارم که جور صحتمند سلامت باشید. دیگه صبح میرزا حسین آته مه آبیم مره غزنی پاسپورت گرفته. آفرین بچه را، نام خدا. نلغه خانه ازمویه دوستا، ای منظور حسین دیگه، ولی از لحاظ قد سر کلگی کټه، ولی نلغه. اگر رفتش نبایه میتی بو با رخ موتر رفته نمی‌تونه. به خدا. دوستای عزیز، یعنی میتی برفباری هم جریان داره. خدمت شما باش ما. خلاصه برف بارده، یک 2 سانتی متر را اینمال گرفته بله با ما زمین را. اگه میتو بوباره خو موتر رفته نمتنه صبا دیگه، مجبور که نریم اومنی. چخل میگری؟ کمک یک پختکنی قدید بیگری دیگه، هیچ خیلی نیه. آنی علی آقا بیچاره با چش چوکره. دوستای عزیز، اینی هم خانه کاکای مو بود. خانه کاکای مو بود که خودگنش رفته دیگه غزنی کوچی. مو هم دیگه اینه اینجی همو چیز میزای اضافی رو اینجی اشته. دوله و قدید رم دینم اینجی روی خانه زیر جل کدیم. انزی هم قصد یک دو پخته کدنی بیگیریم. بلده خانه مامایم میگیری یا فقط؟ بلده ازو هم میگیری یک پخته کنی. این نه، نمشه خانه ایال شکر. دیگه بلده از کی؟ بلده علی آقا. خب. نامش قدید است خود چکو. مدید نیه ولی. چرا سفیدگی؟ گوسپند چاق بود دیگه دوستا، زیادتر چربی برکده. هر تماش خوب شه. امزو خوب خوب شه بیکر آبه خو. خوب خدا یک باشد کمی آسیا گوشت داشته شد، ما بوگیم که نیش خوب شه. خلاصه همونجی. اینه امی آلیشتر ایسپیگی دره، امی آلیشتر سیاگی دره، ما ایسپیگیم. منظور چیم دیگه؟ یعنی کچالوی وطنیه دیگه. کچالو تو هست نموده منتر. آره. دیگه راه بدرده. دیگه راه خداییش خود ایران به دروی گلمبر. کمک میگره. میشه نیخست گندم بیو. کمک گندم بیو. ایش دیگه. منش در راه تیار کن دیگه. ویش من دال سعی نده. خب، امی بربرتو به میخته دیگه. حالا نمیگیری؟ نه، رو می. حالا نه. خود دیگه شاد وقت خوشی واشنه. آره، شاد وقت خوشی واشنه دیگه، بخیر دیگه کرکده. آره، بخیر. کبرا و منظور حسین دیگه متوجه باشین دیگه، متوجه خانه باشید. خانه کردو خوندیم شما. آره، خلاصه فکر خو بیگرید، در گمه چشم باز نمنه. خب. گفته واره؟ نه، یا میگه. خب، آره. کارماش ما مدرسه. آره، کار نیه. نه، کار که نیه دیگه. نه، بگویی گاه باید در گرسنجیر کت خب. چی؟ یک خانه گرم کنیه دیگه. تندور. دیگه. علاف شو کنیه. علاف مالاف پیش گاو، پیشی مالا. دیگه چیز کاره؟ دیگه هیچ کار. دیگه هیچ. پیش خانه. آره دیگه، این شاوم خانه کاکای مزیو باید که ترس نخورین دیگه. دیگه همین دیگه. اون خدا وصلت نکی تذکره چیز پاسپورت بیدیه، اون رو می. دست بوی کنه. بیدیه. عطر. خوب. اگه عطر زدم به خودم سر درد کرد. خو دیگه، بری دیگه، خواوش نیشتو را بی؟ بری. ما کم خواستیم. شاد وقت خوشی باش. بری. بیننده‌های عزیز، سلام بر شما. در هر جایی که هستین، خدا شما را به پناه خود حفظ کنه. روز خوش، زندگی شاد داشته باشین، همیشه خوشحال باشین انشالله را. مو دیگه فردا انشالله را تصمیم داره طرف غزنی بریم. اعلان شده که بالای 50 سال پاسپورت میده. صبا سه‌شنبه، دیگه صبا چهارشنبه. روز چهارشنبه نوبت ولسوالی مالستویه. مو هم که ولسوالی هم ده مالستان دیگه. هموتو قره قره بوری بخیر، امید خدا که پاسپورت گیر میه نمیه، چی رقم میشه نمیشه. دیگه هر کس باشه علاج نداره، مریضی یک چیز آدم صبح پاسپورت داشته خوبه، بی پاسپورت مسافری سخته دیگه. ما، میرزا حسین، آبه شی، یاسین صبا بخیر موری دیگه. یک دو سه نفر دیگه هم هسته، یک موتر رو گفته. دیگه شانسی بیگاه هم باریش هم شد مباره، سه چهار نخو برف همال زیده نه. باش که تا ساعت 3 بجه موتر گفته بایه. موتر اگر زنجیر منجیر داشته شد که در تایر بسته کنه خوبه. توکل به خدا. مشکل امزی ایشتا وجور دیگه، از او سرک هم پراخه، یک مقدار هوار هم استه دیگه. ببینیم پیش خدا چی میه دیگه. توکل به خدا، رفتار خو باری دیگه. شما بخیر مستقیم خانه مامای باری نه؟ بشیم. چه بود یا بی؟ نه، ره ده هتل میشی. نه، خانه مامای باری؟ گاه رفتی موری خانه مامای موری، ده هتل چرا بشی؟ من که صبا خو بنیست دیگه، گاه دانتر که مشت که تذکره پاسپورت مو بوری. نفر اول مو باشی. همو داندرگیش مو بوری. این تا بگه شروع شد مو دیگه هم. چی خبر داری که از مو پیش هزارها نفر دیگه رفته و اونجا صف گرفته. تا بگه شروع شد مو کدوم. خدا مو مامای دور میشن. خو خیر، روش تصمیم می‌گیری، توکل به خدا دیگه. چیز خیر باشد، بخیر یک دفعه بری در غزنی برسی. همینجا اگه ما برم آتای مار نیده، شما رفتن کنید دیگه. آره، چرا؟ ما قص خدای پیدا می‌تنی. باشیم دیگه، ما را بهم میگه تو الغوی از مو برو، میگه ایدک از مو برو. ما اتی تو ترک از دخ بوره پیشلو بوره، ما رفته نمتونم، ما دستو مرو، ما می آدم میاد. تو راهنمایی نه؟ آره. نه. خدا خود چی کمک کنه، شاید مور بیدی. آره، انشالله. نه، او رفتنش کو رسیندنش آدم ده اونجی می‌رسه، نه ده پیش دمو دفتر شعبه تو را اینجی که بیدیه که می گپ راستی باشه. امروز که ما زنگ زدم ده اکبر. خب. او خو گفت میدی از اکبر غلامی. سینا زنگ زده قچی نه کتو. او گفت میدی. که بینگردیم دیگه، خیلی کسای دیگه هم گفته دیگه، امیر خواهم که میدیا برم، پناه به خدا شه. آره. دیگه شما فهمین، خانه هم فهمه دیگه. آره. برف قدر نکنن. اگر برف قدر زد، فقط خانه خودگون مر جارو کن دیگه، دیگه خانه مامای خز، خانه کاکای نشین و دیوال یخ آو نمشه، کادور هم جارو نکن. کادو هم پروا نداره چیزه، دیوال یخ پروا نداره. یعنی دیوالای که آدم میشه مال زمینه خانه او دیوال گرمه، برف شاو میشه. نور وردش قرار خراج دیگه سبایش یک وار جارو تنیستن خوب نتیز بیل باشد خیر محکماتی. اون اول خدار دیر نمی. ها، مو که فقط هم کار دیگه که کار اجرا شد دیگه یک روز اونجا نمیشه دیگه بخیر. پس 2 روز رفت آمد میشه، شاید یک 2 روز دیگه ده اونجا، 4 روز تالخوا بخور. تالخوا خور. دو قطعه عکس از ما بود، بیخم زو تذکره ما گرفتی تو؟ تذکره ما کجا بودی؟ در مایه. تذکرهش. اینو از خود هم گرفتی؟ خب. تو تذکره گرفتی؟ خب، صحیح. دیگه کل چیز آماده. سوقاتی موقاتی گرفته دی، وایش هم بستک دی. دیگه کالا که نمی‌گیرین؟ نه، نه. نه، کالا بخشی 3-4 روز. خب، انگه ما این اینجا پاوربانک ماربانک گرفتم دیگه. صحیح. دیگه بخیر باشید دیگه، دستا بهشت موتر. ما خبر تازار خو بیگرم، امزو کلا که شما سر نین یخی امزو. تازار. نه، تازار خم بیگر، کلم بیگر. تازار خم مقصد بیگردن زرم تازار تازار. نه به؟ تازار. خب. کلا کجای دیگه؟ دو خانه چند نبوده. کبرا گل بچیم توخ که کلا بخشیم پیدا کن. مسافری زمستوی نه و علاج ندارد. دیگه جای یک چیز میشه که میگه تا شیم. امو که آدم 5 دقیقه، 10 دقیقه از موتر تا میشه. چون ما یک دفعه در زمستون 95 دیدم دیگه که اوتر یخ بود، برف هم وقتا زیاد، در کوتل سنگشنده اوتر یخ بود، خدا می‌دانه. سنگشنده مرافت نفه؟ من از غزنی صبح آمدی نه؟ سنگشنده در رایه؟ ها؟ از غزنی صبح سنگشنده در رایه؟ نه، او از راه چیز آمدی نه، از راه انگوری آمدی. ای راه چیز گفت راه برف زیاده. از راه جنده یک دانه لنجر پیشلون از ما آمدد، مو از چیر امزو لنجر آمدی. در بازار انگوری رسید، شام شد. از اونجا ما گفتم که، ما هم گفتم، مامای تم گفت، ما گفتم امزی بازار انگوری که بور شینی یک تانک تیل میه، امزو تانک تیل که رد شینی یک مسافه 100 متر را بال بوری، باز دورایی میه، دست چپ دور طرف سنگشنده مره، دست راست طرف داود و زیرک مره. او یک از رفیقا گفت نه، شما بلد نین، باله، باله، دورایی باله. امو بود که راه را گم کرد، موتروان هم نابلد بود، از مالسو بود. امو آمده که برف هم زیاد شد. از او شانسی یک نفر از منه خانه خو بور شد، از او پرسان کردی که امی راه سنگشنده از کجا جدا میشه؟ او گفته او شما خیلی بال آمدین. ما گفتم ما چطوره؟ ما همی شیو گفتم که راه اینجا، شما گفت نه، از باله. او زمان ده صد مشکلات موتر از اونجا خود خود دور داد. یک طرفش هم لوره بود. او ورخطا بودی که می موتر خدای نخواسته نیز لوره نره. برف هم هیچ که نبود، اونجا نیم متر برف بود. ده صد مشکل موتر پس دور خورد، آماد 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 پس ده او دورایی، خود از دورایی طرف سنگشنده آمدی. گرم هم است اونجا. گرم هم است اونجا. او منطقه گرم، آره. گرمسیر. این منطقه از ما شما یخ. خب دیگه.